بسم اللہ الرحمن الرحیم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ منی نیکیں واہگ و دروت و سلام شمارا سر بات۔ دعا انت کہ دائم ءَ جوڑ وش دراہ و سلامت بات ئے، وتی زند ءِ تہا ہچ وڑیں گم و سکی گڑتی مہ گندات ئے۔ دائم پرمہریں بچکندگ شمئے لنٹانی سرا تالان بات۔ شات بات ئے، گل بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی چارشنبہ ءِ روچ انت، سال 2023 ءِ دسمبر ءِ ماہ ءِ مروچی 13 تاریخ انت۔ ہمے رنگ ءَ اسٹوڈیو ءِ تہا گوں ما تکنیکی کمکار و ہم کوپگیں مئے بیلی و ہمبل و دوزواہ ناصر محبوب بلوچ، ڈیوٹی آفیسر انت تسکیر احمد نور، وہدے کہ کارمستر حمید شاکر ہمک سہب پہ شمئے ہاترا اے پروگرام ءَ گوں نوکیں داب و رنگے ءَ سمبھینگ ءِ وسیں جہد ءَ کنت انت و ہمے رنگ ءَ اے پروگرامانی نگرانی ءَ کنگ ءَ انت ہمے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر۔ وش اتک کنیں ہمبلاں، بیلی ءُ بانکیں گہاراں، واجہیں براتاں، پروگرام کلکشان ءِ تہا۔ امیت کشیں شما جوڑ وش دراہ و سلامت ئے۔ شمئے شپ پہ ایمنی گوستگ، نوکیں زندے ءِ تہا پترتگ ئے، داخل بوتگ ئے، گوں نوکیں واہگاں، گوں نوکیں جذبگاں، گوں نوکیں مارشتاں، گوں نوکیں چمانی دیستگیں واب، دلانی داشتگیں مراد و ارادگانی ہمراہی ءَ۔ دعا انت چو مدام ءِ وڑا مروچی ہم پاکیں ہاوند ءِ درگاہ ءَ کہ اللہ پاک مئے گوں شمئے جذبگاں، جوزگاں، چمانی دیستگیں واب، دلانی داشتگیں ارادگ و مراداں، مئے جہدانی مزد و برورد ءَ مارا بدنت و سر بکنت۔ آمین ثم آمین۔ مڑاہداریں گوشداروکاں، پروگرام کلکشان ءِ تہا یک رندے پدا شمارا گوں دل ءِ جہلانکیاں وش اتک کنیں۔ مرچی ما گوں شما گپ و تران کنیں رشتہانی پاسداری ءِ بابت ءَ، رشتہ و سیادیانی نازرکی ءِ بابت ءَ، رشتہ و سیادیاں مردم چون محکم تر کت کن یا رشتہ و سیادیانی ہما کجام سبب انت کہ آہانی سدگ ءِ، جتا بوگ ءِ، گستا بوگ ءِ، گسر کپگ ءِ سبب جوڑ بیت، آ کجام وجہ انت یا کجام ریزن انت یا کجام اسباب انت کہ آ گرانبہائیں رشتہاں، کوہنیں رشتہانی ہم پرشگ ءِ، سدگ ءِ، جتا بوگ ءِ، گسر کپگ ءِ نیمون و سبب جوڑ باں۔ آ کجام عمل انت کہ آہاں ما کنیں و مئے گرانبہائیں رشتہ، تعلق، سیادی سدنت و ہلاس بنت۔ و مردم چون اے رشتہاناں، اے سیادیاناں مردم چون روچ پہ روچ گیشتر محکم تر کت کن۔ یقیناً ہمک سیادی چو ہما بن کپتگیں درچکے ہنڈالانی وڑا انت کہ آئی ءَ زیر زمین وتی ہنڈال محکم کتگاں۔ یقیناً اے رنگیں رشتہ ءِ، سیادی ءِ، تعلقی، دوستی ءِ، ہمراہداری ءِ، ہمساہگی بپروشیت و ہلاس بہ بیت، گڑا یقیناً اے گپ پہ مردم ءَ تورینگی گپے بیتیں۔ بلے وائے بدقسمتی کہ استیں دور ءَ زانگ، احساس، مارشت، ہیالداری، اے کلیں چیز ایوکا پہ نام ءَ پشت کپتگاں۔ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں، کسے دامنے نہ کرزی اے دلاں کوار بنداں۔ ادا شات کئے پہ ہوشیں، ادا ہر کہ وت شموشیں۔ ادا شات کئے پہ ہوشیں، ادا ہر کس وت شموشیں۔ چیا زند ءِ رنگ و راہا منی چم کمار بنداں۔ کس رپنت امشپی تئی گلیں دید ءِ آسمی پل۔ کس رپنت امشپی تئی گلیں دید ءِ آسمی پل۔ چوشیں دروگ و روچ رحمی تئی دزگوہار بنداں۔ اے چتوریں سرگنوکاں۔ وش تواریں نصیر احمد پسنی ءِ وشیں توارا گوشداریں شوقیں لبزانی۔ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں۔ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں۔ کسے دامنی نہ کرزی، کسے دامنی نہ کرزی، اے دلاں کوار بنداں۔ اے چتوریں سرگنوکاں پہ کیا ودار بنداں۔ ہچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ کہ ترپنت امشپی تئی گل دیدے آسمی پل۔ کہ ترپنت امشپی تئی گل دیدے آسمی پل۔ کہ ترپنت امشپی تئی گل دیدے آسمی پل۔ چوشیں دروگ روچ رامی، چوشیں دروگ روچ رامی تئی دزگوہار بنداں۔ کسے دامنی نہ کرزی، کسے دامنی نہ کرزی، اے دلاں کوار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ ادا شات کئے پہ ہوشیں، ادا ہر کئے وت شموشیں۔ ادا شات کئے پہ ہوشیں، ادا ہر رنگ راہ چوئیں چم کمار بنداں۔ منی زند رنگ راہ چوئیں چم کمار بنداں۔ کسے دامنی نہ کرزی، کسے دامنی نہ کرزی، اے دلاں کوار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ کسے دامنی نہ کرزی، کسے دامنی نہ کرزی، اے دلاں کوار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ کیا ودار بنداں۔ اچ طور سر گنوکاں پہ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہماندار و ہمراہ اکبر میاں۔ مڑاہداریں گوشداروکاں، بنداتی رنگا رشتہاناں، سیادیاناں، تعلقاناں محکم کنگ ءِ شرتریں پیم ہمیش انت کہ مردم رشتہانی ارزشت و اہمیت ءَ بزانت و سرپد بہ بیت۔ مردم بزانت کہ کجام سیادی ءِ، کجام تعلق ءِ، کجام ہمگرنچی ءِ، کجام ہمدپی ءِ بنکی ارزشت و اہمیت چی انت۔ و اے رشتہ، اے تعلق، اے دوستی، اے ہمراہداری، اے ہمساہگی، اے ہمگرنچی کہ جوڑینگ بوتگ، یک قسمے ءِ رشتہ ءِ یک تہرے ءِ، تعلق ءِ یک تہرے ءِ، یک دومی مردمے گوما ہمگرنچی و اٹیچمنٹے۔ یقیناً اے تعلق ءِ، اے سیادی ءِ، اے دوستی ءِ، اے مہر ءِ مستریں نیمون سبب ہمیش انت کہ مردم ایشی ءَ را وہدے کہ محکم کنگ بلوٹی، دائم پہ برجاہ دارگ بلوٹی، گڑا بنداتی گپ ہمیش انت کہ ہما رشتہ ءِ اہمیت ءَ بزاں، آئی ءِ نزاکت ءَ بزاں، آئی ءِ ارزشت ءَ بزاں، آئی ءِ بستار ءَ بزاں، و پدا ہما رشتہ، ہما سیادی، ہما تعلق، ہما ہمگرنچی کہ ہستیں، آئی ءِ سرجمیں حق ءَ ادا بکن۔ ایوکیں رشتہ، ایوکیں سیادی، ایوکیں تعلق، ایوکیں ہمگرنچی ہم تنا وہدا ہچ رنگ ءَ محکم بوت نہ کن، تنا وہدا کہ ما ہما رشتہ ءِ ہما حق کہ ہستیں، ہما لوٹ کہ ہستیں، ہما غرض کہ ہستیں، عام صورت ءَ گوشاں کہ ہر چیز ءِ ریکوائرمنٹ باں، بزاں ہر عمل چیزے ءِ لوٹوک بی، ہر تعلق یک لہتیں چیز لوٹیت تو ہما تعلق جوڑ بی۔ اگاں ہما بنیادی تو لوٹاں، غرضاں یا عام زبان ءَ گوشاں ہما چیزے ریکوائرمنٹاں یا ضرورتاں سرجم مکنے، گڑا یقیناً ایوکا زبانی کلامی ہما چیز پشت کپی۔ ہمے رنگا رشتہانی ہم وتی لوٹ باں، رشتہانی ہم وتی ضرورت باں، رشتہانی ہم وتی غرض باں۔ اگاں مردمے لوٹیت کہ آئی ءِ رشتہ، آئی ءِ دوستی، آئی ءِ تعلق محکم بہ باں، روچ پہ روچ گیشتر محکم، محکم ءَ چہ محکم تر بہ باں، برجاہ بہ ماناں، گڑا المی کہ ایوکا مردم رشتہ مجوڑینی، مردم ہمراہداری و ہمساہگی ایوکا مکنتیں، بلکہ ہما رشتہ ءِ لوٹ کہ ہستیں، ہما رشتہ ءِ، ہما سیادی ءِ، ہما دوستی ءِ، ہما ہمگرنچی و ہمدپی ءِ کہ سرجمیں لوٹ ہستیں، آئی ءَ ہم مردم ادا کنگ ءِ جہد ءَ بکنتیں۔ رشتہ، سیادی، تعلق، ہمدپی ہما وہدا گیشاں چہ گیش محکم تر بوت کناں کہ مردم آہانی لوٹاں، ہما رشتہ و سیادی و ہمساہگی و ہمراہداریانی ہما لوٹ کہ ہستاں، حقوق کہ ہستاں، حق کہ ہستاں، آہانا مردم سرجم بکاں۔ گڑا اے حسابا مردم ہما رشتہانا گیشتر محکم تر کت کن و گیشتریں وہد مدتیا آہانا برجاہ داشت کن۔ بلے مئے گورا مرچاں نزیک ءَ چہ نزیکتریں رشتہ ہم گسر کپگ ءَ آں۔ نزیک ءَ چہ نزیکتریں ہما سیادی و دوستیانی تہا ہم پرشت و پروش بوانی، ہما دوستی ہم پرشت و پروش ءِ آماچ آں۔ ایشی ءِ بنکی سبب ءَ چہ یک سببے ہمیش انت کہ ما رشتہانی نزاکت، نازرکی یا رشتہانی ہما ضرورت کہ استیں یا حق استیں، آہانی ادا کنگ یلہ داتا و ہمے یکیں سبب انت کہ رشتہ روچ پہ روچ نزورتر بواناں۔ سیادی و وارثی، ہمساہگی و ہمراہداری، دوستی و ہمگرنچی و ہمدپی و ہمگامی ءِ تہا روچ پہ روچ نزوری آہانی، روچ پہ روچ رشتہ کمتر بواناں، روچ پہ روچ تئی دوست و احباب و تئی ہمساہگانی تہا، دلانی تہا دوری آہانی کہ ایشی ءِ یک بنکی سببے ہمیش انت کہ ما رشتہانی ہما ہمگرنچی و نزاکت کہ استیں، آہانا پہکا بے حیال کنگائیں۔ پیش و گیشاں بلوچ گوشنت کہ، بتل گوشنت کہ، بتل رنگا کہ ہمساہگے بانجیگ پہ تبی، بانجیگ داتگ مردما، بانجیگ ای واسطہ داتگ دانکہ من یک نوکیں ورگے ہڈ کتا یا منی ہمساہگ بوت کن آئی ءِ بوا اشک بکنت و آ دلمانگ بہ بیت، گڑا آئی ءِ واسطہ بانجیگ راہ داتہ، دانکہ آ ہم ہمے وشی ءَ، ہمے نوکیں تام ءَ گوشن کہ شگام و رگام، آ ہم ہمے چیز ءَ ہوار بہ بی۔ گوشگ ءِ مول ءُ مراد اش انت کہ ہر ہما مردم ءَ رشتہانی قدر زانتگ، رشتہاناں برجم دارگ ءِ ہاترا جہد کتگ و ہما رشتہاناں روچ ءِ مرچی برجاہ داشتگ۔ بلے انوگیں نوک دور زمانگے انچیں اتکا کہ ہر کس وت لاپ سیر ءَ وارت و وتی اگاں یکیں لوگ ءِ تہ ءَ برات گوہارے بہ بیت یا دگہ رشتہ و سیادی بہ بیت، آ ہم سہی نہ بیت کہ ایشی ءَ سبارگ ءَ چی وارتہ، ارزبند ءَ چی وارتہ، یا کہ شام ءَ چی وارتگ یا چی وارتگ یا کہ نہ وارتگ، اے گم ہم استیں دور زمانگ ءَ پر نہ بیت۔ گڑا یقیناً وہدے کہ جاورحال اے حد ءَ بیاہاں، گڑا ما رشتہانی برجاہ دارگ ءِ یا محکم ءَ چہ محکم تر کنگ ءِ چہ پیمیں یک پلہ مردی ءَ کت کنیں یا اے پیم ءَ چہ پیمیں گامے دیما دور دات کنیں۔ و دومی رشتہانی پرشگ ءِ یک سببے ہمیش انت، غلط فہمی انت، مردم غلط فہمی ءِ آماچ بی یا بازیں وہداں گوش پر کنوکیں مردم دومی مردمانی گوشاں پر کناں تو مردم ہمے گوش اشکنیں گپاں باور کن، غلطیں حیال وتی ذہن ءَ داریت و وتی گران بہائیں رشتہ و سیادی و دوستیاں ہم چہ مردماں پروشیت و ہلاس کن۔ اے ہم سکیں جوانیں عملے گوشگ نہ بیت۔ مڑاداریں گوشداروکاں، چوناہا عام صورت ءَ اگاں مردم بچاری تہ ہر ہما چیزا را کہ ارزشت دیگ مہ بی، ہر ہما چیزے کہ قدر کنگ مہ بی، ہر ہما چیزے کہ سرجمیں حق ایں، ہما کہ یک چیزے سرجمیں حق ایں تو آئی ءَ را ادا مکنے، تو آئی ءِ حق ءَ ادا مکنے یا آئی ءِ ارزشت ءَ مزانے، گڑا یقیناً آ چیز تئی دست ءَ در کیت۔ آ چیز اچ تو گسر کپی۔ بنیادی رنگ ءَ رشتہ ای بہ بیت یا کجام یک تعلق و سیادی بہ بیت، بنداتی رنگ ءَ آئی ءِ قدر کنگی ایں، بنداتی رنگ ءَ آئی ءِ ارزشت و اہمیت زانگی ایں۔ بنداتی رنگ ءَ آئی ءِ اہمیت زانگی ایں، گڑا مردم زانت کن کہ آ چیز ءِ ارزشت چی ایں، آ چیز ءِ چی قدر افادیت ءِ آماچ ایں۔ گڑا مردم اے چیزاں زانت و سرپد بیت و مردم ہر پیمیں رشتہ ای بہ بی، سیادی بہ بی، دوستی بہ بی، ہمگرنچی بہ بی، گڑا آئی ءِ زندگ دارگ ءِ ہاترا وتی جہداں برجاہ داری۔ و ہر ہما چیزے کہ مردم قدر کنگ ءَ یلہ بداں، ارزشت دیگ ءَ یلہ بداں، آ رشتہ و سیادی بہ بیت کہ غرض زندگی ءِ کجام یک چیزے بہ بی، آئی ءِ اچ تئی دست ءَ درآہگ المی ئیں ہبرے بی۔ پمے ہاترا گوشنت کہ زندگی ءَ نہ داتا قدر منا۔ زندگی ءَ نہ داتا قدر منا، زندگی ءَ نہ داتا قدر منا، پدا چے نام داں قبر منا۔ زندگی ءَ نہ داتا قدر منا۔ بوتگاں من چو گراں سنگ سنگ ءِ وڑا، کس مئے جستا نہ کاں، کس مئے حالا نہ گی۔ یکے بے سنگتی، دومی بے مردمی، گار کاں مردما واری و بزگی۔ من گریباں منا مول و بستار نے، مولا کسا مداں ہچ چشیں زندگی، مولا کسا مداں ہچ چشیں زندگی۔ زندگی آ نہ داتا قدر منا، یا نہ داتا قدر منا۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ و تالان انت۔ کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من و شمئے بیلی مہمان دار و ہمراہ اکبر میاں۔ چیزے کلوہ و پیغام گلیں گوشداروکانی اتکگاں، آہانی ہوار گیجگ ءِ جہد ءَ کنیں۔ بانک ندا ناز مارا یات کاں، گوشی ندا ناز کلانچی شمارا یات کنگاں۔ سلامت باتے پل امراد لالا اکبر جان، تئی دیوان زیبا و وش انت و شما دائم سلامت باتے، پرماش شمئے شوقیں آوازیں، سلام سر بکاں۔ پروگرام کلکشان ءِ کلیں گوشداروکاں است باتے، سلامت باتے۔ سنگینی گوہار ندا ناز کلانچی تو ہم سلامت باتے، است باتے۔ زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ شاری بلوچ تربتی گوشیت کہ سہب شمئے وش بات، چہ منی نیمگا گڈ مارننگ، سہب ءِ پرمہریں سلام شمارا سر باتاں، ترا ہم سہب ءِ پرمہریں سلام سر باتاں۔ شاری بلوچ تربتی سلامت باتے، گل باتے، شات باتے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں باتے۔ چہ تربت ءَ مارا کلوہ و پیغام راہی کنت، گوشیت کہ من عزیز ڈولی شمارا یات کنگا اوں، سلام برسی کہدا مراد حاصل ءَ، عبدالباقی جاپان ءَ، سوتی برکت بل والا ءِ توارا پر بکاں۔ الما جہد کناں کہ برکت بل والا ءِ توار مارا دست بکپیت، گڑا الما شمئے گوشانی ندر کناں۔ سلامت باتے مئے دوستیں گوشداروک عزیز ڈولی، مہر بخشاک دوستدارک گوشدارگے، شمئے لک لک منت واراں کہ شما مارا یات کو و مارا دوست داشت و گوش داشت۔ جہد کناں کہ شمئے پرماش ءَ الما شمئے گوشانی ندر بکناں۔ برکت بل والائے وشیں توارا، برکت بل والائے وشیں سوتی جہد کناں کہ شوہاز بکناں، شمئے گوشانی ندر بکناں۔ برکت بل والائے فولڈر پچ کتگ۔ برکت بل والائے وشیں سوتی ما شما گوشداری، امید کشاں شمارا دوست بی۔ ہاں، نیست اڑے۔ ہاں، ما ٹلا۔ ہاں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 584 کلو ہرٹز ءِ سرا پروگرام شنگ ءُ تالان انت کلکشان، کلکشان پروگرام ءِ ہمراہی ءَ من ءُ شمئے بیلی مہمان دار ءُ ہمراہ اکبر میاں۔ مئے دوستیں گوشداروک عزیز ڈولی ءِ پرماش ءِ پدا برکت بلوالہ ءِ وشیں توار شما دلگوش کت۔ امیت کشاں کہ شمارا دوست بوت۔ یک کلوہ پیغام مارا راہی کتگ چہ دشت کڈانا، گوشی گوہرام پکیر جان دشتی شمارا یات کنگاں۔ پروگرام کلکشان مارا باز دوست بیت، ہر وہدا ما شمئے پروگراما گوشداراں۔ سلام برسیت کلیں گوشداروکاں چہ دشت کڈانا۔ پکیر جان، گوہرام پکیر جان دشتی، تئی مہر بکشاگ ءُ دوستدارگ گوشدارگ ءِ لک منتواراں۔ امیت کشیں کہ ہمے رنگا وتی مہراں گوں ما ہمگرنچ کنے۔ دگہ یک وشیں سوتے ما شما گوشداریں، سکیں زیبائیں وشیں توارے، ما شما اے وشیں سوتا گوشداریں۔ مڑاہداریں گوشداروکاں، آمنہ توتی ءِ وشیں توارا سوت شما دلگوش کت، امیت کشاں کہ شمارا دوست بوت۔ بلوچ مردیں آدمی گشندہانی ہمراہی ءَ ہمے رنگا بلوچ زالبولیں گشندہانی ہم یک مزنیں لڑے ہستیں۔ اے بلوچ ساز و زیمل ءِ تہا، بلوچ میوزک ءِ تہا یک مزنیں لڑے ہستیں۔ بلے ہستیں دور زمانگا زالبولیں گشندہ کہ ہستاں، سنگر کہ ہستاں، آ سک کم باز ودی بوگا۔ او ہمے رنگا پیش دور زمانگا گیشتریں زالبولیں گشندہ بوتگاں۔ یک کلوہ پیغامے مارا اتکگ و سر بوتگ، بانک شمع مسکین ءِ، مئے گوہار ءِ، گوشیت کہ دائم وشیانی ساحل شمئے سرا ساچان باتاں، آمین ثم آمین۔ رشتہ دو تہر ءَ بنت، یکے ہما کہ تئی ہونا گوں بندوکیں، بزاں مات، پت، برات، گوہار، ترو و ناکو و ہمیشانی چک و چیپل، دومی ہما کہ تئی ہمساہگ یا پجاروکیں، بلے آ دور شتاں کہ رشتہ ءِ ارزشت و بستار چہ وتا گیش کتگ ات۔ اگاں پٹے آپشک گراستگ، گڑا لازم وتی ہمساہگ ءِ گورے مردماناں داتگ یا بے بلا کسے ناجوڑ کہ بوتگ، گڑا چنچو دور ءَ پیادگ شتگاں۔ بلوچاں گوشتگ کہ گندوک بدلی، باجیگ عوضی۔ بلے مرچاں گندوک موبائل سرا کنگ بیتیں، بزاں پون یا میسج ءَ نادراہ ءِ حال گرگ بیت و بانجیگ ہم وتی موبائل ءِ اسٹیٹس ءَ ایر کنگ بنت، و دانکہ مردم بچاراں کہ من اے ورگ جوڑ کتگ۔ گوشنت کہ دلمانگی نہ کشیت، بلے کجینی۔ دگہ ہچ نہ گوشاں، درستیں شریں گپ تو وت جتاں۔ سلامت بات ئے، تئی گپ ہم باز وش، باز زیبا ہاں۔ سنگینی گوہار، سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ بالکل تو راست گوشے، استیں دور ءَ سوشل میڈیا ءَ کلیں رشتہانی تہا کمی آورتگ۔ سوشل میڈیا ہمے کچ سرجمیں دنیا ءَ، نہ ایوکا مئے تہا، تربت ءِ تہا یا مکران یا بلوچستان یا پاکستان، بلکہ سرجمیں دنیا ءِ تہا سوشل میڈیا انچو غالب بوتہ، انچو آئی ءَ غلبہ کتہ کہ ہر چیز نوں سوشل میڈیا ءِ سرا بنتیں، یا ویڈیو کال بی، یا واٹس اپ کال بی، یا بقول تئی ءَ میسج و کلہ و پیغام ءِ ذریعہ ءَ مردم حال پرسی کیاں۔ بلے گوشنت کہ آ پیشے دور زمانگ بوتہ، کلیں ما دود و ربیدگاں یلہ بدیں، ایوکا بلوچ ءَ بزوریں، ہما کلیں کہ رہبند بوتگاں، گڑا آہانی مٹ یقیناً اے بوت نہ کن۔ فزیکلی تو یک مردمے ءَ گوما دچار کپتگے، انچو گوشنت کہ نادراہ ءِ حال ءِ گرگ آئی ءِ بیماری ءَ نیما چہ ہلاس تر کن، کم تر کن۔ نوں پیش و گیشاں کہ تو فزیکلی یا پریکٹیکلی مردمے ءِ کرا شتگے یا جسمانی رنگا تو گوں آئی ءَ گند و نند تئی بوتگ، آئی ءِ راہ ہنگت ءَ دگرے۔ یک قسمے انرجی تو آئی ءَ را داتا، فراہم کتا، پرووائیڈ کتا۔ بلے نوں یقیناً سوشل میڈیا ءِ دوریں، مردمانی کار باز بوتگاں، کسانیں کلہ و وائس و پیغام یے گونا تو مردمے حال پرسی ءَ کنے و گپا چہ وتی سرا ٹالینے کہ من تئی حال گپت، من ترا میسج کو، من ترا کلہ و پیغام را دا، من ترا ٹیلیفون کو، منی ذمہ داری ہمدا چی ہلاساں۔ بلے ہر پیم کہ بباں، یقیناً مئے دود ربیدگ، مئے چاگرد، مئے رسم و رواجانی مٹ یقیناً استیں دور زمانگے، مشینی دور زمانگ بوت نہ کن کہ آ وہدا کہ آ چیز کنگ بوتگاں، استیں دور زمانگا کنگ بوگا نیاں۔ گپ باز شت، پروگرام کلکشان وتی گڈی سیمسراں سر بوگا ایں۔ بانک شما مسکین، سنگینی گوہار، مہر بخشا، دوست دارگ، گوش دارگ ءِ شوقی لبزانی نبشتہ کنگ، راہی کنگ ءِ تئی لک لک منت واراں۔ عبدالستار بلوچ ءِ توار ءَ گڈی سوتا ما شما گوش داریں۔ دل کنت اے پریات کائے منا یات۔ امید کشاں کہ شمارا دوست بیت، منا بدی امو بانداتگیں پروگرام کلکشان منی گڈی پروگرام ایں۔ سلامت بات ئے، گل بات ئے، شات بات ئے، زند ءِ مراداں، زند ءِ بہاراں بات ئے۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ بانک گوں دزگوہاراں، گوں دزگوہاراں، در کپ چہ کل ءَ دیم پہ کشاراں، دیم پہ کشاراں۔ آ پر بہاری سبزیں ڈگاراں، کندگ جنانا بوتنت روانا۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ آ گوستگیں روچ یاد انت منارا، یاد انت منارا۔ درچکانی چیرا، جوہ ءِ کنارا، جوہ ءِ کنارا۔ رپتیں پہ سیلی باغ و بہارا، ما ہر دوئیناں بازی کنانا۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔ سرگواتیں وش و سارتی ہواہی، سارتی ہواہی۔ بوہی چو مسک و دن و چندناہی، دن و چندناہی۔ بلے بیت پر من جل و انگرائی، چو کشی جگر مئے دلا کپنانا۔ دل کنت فریاد، کاینت منا یاد، آ گپ و گالاں، آ ماہ و سالاں۔